اگر وقت چھو آتا انسان سے کمر سے جھکا کمر سے جھکا اسے پچھے اگر نفس کھڑا آتا اس کے پانی نفس کھڑا جو مگر یہ نفس کھڑا ہے یہ نفس کھڑا ہے انسان سے جان اسمان جبوی نہیں آوئی انسان سے بساوان این یا خواف اللہ مجھے ضربت کھوتن ہو جو اس وقت چاہتن سو علم اون بزرگ جاہتن سکت پیر گاہتن شیخ بوری واتن انسان اللہ تعالیٰ پوشین بزرگوں سائے پس کی پانی مسجد مزید ہوتا آتا جو پس کی وہاں ضرورت نہیں بجے مگر جوان اپنی مسجد مثال جس سے جوانی اور شباب ہوتی انسان کا سکتا مسجد مزید اصل جو کہا تم کے انسان لائے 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 پڑھن سے لائے سکر سا بزرگی مت پڑھن سے صاحب جوان سے سپن زندگی بنا ہوئی جوان سے کی حیات آر پاکردار با اکرام بنو تیر وہ اخت کامیاب قد افلا من زکا وقد خاب من دستا اے جوان اگر جوانی جوانی کر سرباب رب کائنات ہوئی سے دنیا سی مزے سے تقبار رب کائنات ہوئی سے دنیا سی مرسامیہ بھی ہوندار یعنی جوان اگر سپنی چشمتا ہوتا یعنی جوان اگر سپنی کنتا ہوتا یعنی جوان اگر سپنی رکھتا ہوتا یعنی جوان اگر سپنی قدمتا ہوتا رب کائنات کری سے پنی جائی چنا کا کہا کہ رب صدوات جواد اللہ حق رب صدوات جواد آسن یا تجائی رب دیتی بسر سامیات با تجائی کری جیسے رب ناتا آمزائی چاہے دنیا سے پیڑ سنسار چاہے سے ظلم سنتے سے ظلم پیڑ گئے مگر اللہ پشیر سے گش آزاد مگر تیرے گش آزاد جل عجب مسلمان با حیاب ہے جل عجب مسترات با حیاب ہے جل عجب جوان با کردار ہے جل عجب مسترات بے حیاری مزدگر جل عجب مرد بے حیاری و شکار بیا ان رب دن طرف ہی آج کامیابی کبھی کامیابی نہیں آ سکتی ہے جب تک کہ انسان خود بہایا نہ بن جائے جب تک روح کا انسان نہ بن جائے تب تک کامیابی ہاتھ نہیں آئے انہیں چاہیے انسان کامیابی سبتا رائے رب سن بعد چھچے جن سے میانی جوان میانی بزرگ میانی جوان میانی تاکی یہ سب پان بہایا بن جس نے رب کامیابی سبتا جس نے کامیابی سبتا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ لشکر ہے شب کیا جاتا ہے کامیابی آیا صحابی ہنسما نے صحابہ صاحیا پاک کردار جان چشمہ پاک سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ لشکر ہے یہی ہو جن بستی بار بے دین رن بستی منزائے گوھر مسلمان رن بستی اندر ساری جوان رن لشکر سوری جوان صحابیوں مجھوہی صحابیوں اللہ کرتا بے دین نزبستی اندر اندر جس یما بے دین انسان رجی یما کرکم یما ان پنج مستورا یما آنیس پنج مستورا یما لباس کنیان لباس کرس نبر کنیان آنی مائی گلی کوچو مجھو کم مجھو گلی کوچو مجھو بکوری مسلمان لشکر یمن نظر پیان بری بری یمن نظر پیان یمن پیان یمن لدن یمن کور بری منی پی خدا اس مدد کام یمن دین رب مدد یمن پی مقلب خدا اس نصر یمن نجب خدا اس نصر دور یمن ترائی پانی کوری پانی مباری پین ترائی ساوری تی وطن پی اوہیان تیر ننے ترائی وطن پی یلی صحابی ابی وقاص رضی اللہ تعالیٰ نو اس جماعت یاد پان لیرو کرم اکلاش کر سن پھر ہم سنوک صحابیو اے مومینو کنام پنیو گرب سن سنوک پانی چشمو سوی بول کن پانی چشمو کوی بول کن ربش کمونن حکم دیوان پانی چشمو بچوی بے آئی پانی چشمو کوی بول کن نادر کوی بول اس صحابی حکم دیتن اس صحابی ان بسکین نبر درائی مجین کے صحابیوں مجین کے اور کو بنا صحابیوں مجاہدوں
duyduğu parayı başlık. Bunun atacık makam da yaşadık. Bunun taşı verin ki sağ. Bunu taşı verin ki sağ. Sık makam ki dur. Taşık makam ki dur. Sıvap sahabi, yeni son zamandır. Yeni son sıvap sahabi. Sahabi yamı vakav. Radiyallahu sallam parmağı. Ben de tekme kuyum bu.